من چہ مختلفیں واسطہ اشرف المخلوقات گوشاں، اے شتریں مخلوقی گوشگ بی کہ آئی توکا سمجھ است، ہوش است، فکر است، احساس است، جذبات است، آ دومی واسطہ سوچی۔ جی۔ ایوکا وتی واسطہ فکر نہ کن، دومی واسطہ کن۔ ہاں، دگہ گپے مرچاں معاشرہ توکا نفس نفسی وتی ذات ءِ بارہ سوچی، بلے دنیا ءِ دیما شتیں ملکاں بچاریں، قوماں بچاریں، آ انسانیت ءِ واسطہ سک باز مثال جوڑ کتا۔ و آہاں وتی ملک ہم دیما برتا، آہانی کار مروچی ہم ما کارمرز کنگا ایں، ڈیجیٹل سائنس بی، میڈیکل سائنس بی، ٹیکنالوجی بی۔ تو آ زانگ بی کہ آہاں زندگی سرپد بوتگ کہ زندگی عارضی، بلے اداروکی زندگی توکا پہ دنیا ءِ واسطہ، پہ سماج ءِ واسطہ چے بکنیں۔ تو ما بلوچستان اور بلوچستان سماج ءِ حوالہ ہم مزنیں ڈیولپمنٹے بوگا کہ ادا سماجی باز ترقی بوگا ایں۔ تو اے حوالہ چے وڑ گندے کہ مئے سماج چے نیمگا روگا ایں و چے کار کنگ لوٹی، اے بابت میں شرطیں سرپد بے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باز مہربانی ڈاکٹر صاحب، تا مر لوٹتے اور جوانیں موضوع ایر کتگ ہے۔ تو ایشی تا بلوچستان ءِ سماج ءِ خاطرہ اے وقت ءِ تا باز کار کنگ لوٹی۔ جی۔ چونکہ شما مثالاں دا ڈن ءِ ملکاں کہ کجا کجا سر بوت کنن تو، لیکن اما تنا جاگہ سر نہ بوتگن، بلکہ اما ہما سوچ و فکر ءِ تاون۔ جی۔ ایشی تا مزنیں گپ ایش انت کہ ہمے سیاسییں مردم، تعلیم یافتہ مردم، شاعریں، زانتکاریں مردم اویرنیس لوٹی۔ جی۔ ایشی تا نون مروچی اگر ہمے یک سیاسی حکومت ہے کہ اما اوشن امارا ادا میڈیکل کالج ضرورت ہے، امارا ڈاکٹرانی ضرورت ہے، امارا انجینئرانی ضرورت ہے، تو اے چیزانی سرا غور و فکر کنگی اور ایشی تا اتفاق، اتحاد اور ہمبستگی باید بہ بیت۔ جی۔ اویرنیس تو شمیشی رسی کہ ما درا یکے بہ بین۔ نون مزنیں گپ ایش انت کہ تنون اما برے مطلب پٹری ءِ سرا نان کہ اما چے کنن، چے مکنن، بلوچستان ءِ واسطہ سماج ءِ تھا امئے فرض چے انت۔ جی۔ تنون منی اندازہ ایش انت کہ تنون اما اے چیز ہم نہ زانن کہ اما اے فرض چے، اما باید چے کنن۔ ہاں۔ زانن، لیکن اما چیزا اما نہ کنن، دلچسپی نے۔ دلچسپی نے، گنجائش نے۔ دلچسپی نے، گنجائش ہم نیست۔ ہاں۔ بالکل اے گپ شما صحیح، گنجائش ہم نیست۔ لیکن اے وقت تا امئے ادیب، شاعر، زانتکار اور مزن اے وقت تا پولیٹیکل امئے پارٹی مردم انت۔ جی۔ اے چیزان آوان باید ہمے وڑیں وتی پارٹیان تا ادارہ جوڑ کننت۔ ہاں۔ ادارہ جوڑ کننت کہ بھئی، مارا کلچر ءَ چون وتی دیما برگی۔ ہاں۔ اور معاشرے تا اما اگر گو دومی قومان مقابلہ کنن، امارا چے کنگی کپی؟ ادارہ جوڑ کنن۔ یہ نہیں کہ صرف تو مطلب کامیاب بے۔ جی۔ اور وزارت ءَ بزو شود پد دوارگ صرف وتی ووٹرانی فکرا بہ بئے، لیکن ذات عیش وشی۔ وتی ذات ءِ خاطرا۔ ایشی تا مارا باز کار کنگی کپیت۔ جی، باز جوان۔ ما ترا گیشیں جست کنیں، شرپداراں مجلس دیما روان انت، تو ما اے زانگ لوٹیں کہ ما سماج توکا مزنیں ڈیولپمنٹ بوگا ایں، دیمروی بوگا ایں، تعلیمی پڑا چارگ بی، بلے ما گوشیں کہ اے دیمروی گیشاں چہ گیش بی، او مئے سماج دنیا ءِ دیما شتیں سماج ءِ حوالہ بہ بی، گوں ماڈل بہ بی، گوں آہانی مثال جوڑ بہ بی، تاکہ دیما شتیں معاشرہ پہ چاگرد ءِ واسطہ، پہ سماج ءِ واسطہ، پہ معاشرہ ءِ واسطہ، پہ زندگی و دنیا ءِ واسطہ باز کار کنگا۔ بلے مئے سماج توکا انچو کہ چیئرمین صاحب ءَ گوں ہمینچو جنجال باز اَنت، غریبی، نیزگاری، بزگی سک باز اَنت۔ بلے پدا بھی اے حالاتانی توکا اگاں مردماں جذبہ بی، آ جذبہ ءِ تہ باز کار کتو کن۔ بیدار صاحب، بحیثیت تو محقق، ادیب، لازم ادب یک بلاہیں وسیلہ انسان زندہ گوں تعلقیں، زند سماج ءِ دراہیں عکساں پیش داری، دراہیں حالات و جاوراں دنیا پیش داری۔ لازم ادیب ءِ کار، اگاں افسانہ نگارے وتی افسانہ دروشم ءَ سماج و معاشرہ ءِ عکاسی ءَ کن، یا شاعرے وتی شاعری رنگ ءَ کن، یا محققے وتی پولکاری ءِ ذریعہ ءَ کن۔ تو سہی سرپد بے کہ سماج توکا ادب ءِ اگاں دیمروی بہ بی، آ سماج انچو خوبصورت و براہدار بہ بی، و آئی ءَ چہ وڑیں ضرورت استیں کہ اے نیمگا کار کنگ کہ ما ادبی ماحول ءَ دیمروی بدییں، خاص کر بلوچستان ءِ سماج ءِ گپاں۔ ہاں، منتوار زاہد دشتی صاحب۔ شمئے منتوار کہ مانا لوٹائینتا۔ اصل مسئلہ ایش انت کہ بلوچستان، ہاں۔ منا گوشی کہ یک مزنیں نیمہ پاکستان ہے نا، ہاں۔ مزنیں آبادی است۔ لیکن ایدا آ ڈیولپمنٹ نہ بیتا کہ آ باید کہ بوتے۔ ہاں۔ مسئلہ ایش ہے کہ ہر ڈیولپمنٹ کہ بیتا اچ 1970 بعد۔ یعنی 70 اچ آ پیش تو گند، دو سئے اسکول ات، ہاں۔ یا دو سئے کالج ات۔ ہاں۔ اور نی اے ٹائم ہم بلوچستان نے ہما، مثلاً دور دراز علاقہانی تھا ورگی آفی مسئلہ ہستیں، تعلیمی مسئلہ ہیں، صحت مسئلہ ہیں، یہ تو ہستیں۔ لیکن من ترا بگوشیں کہ چیئرمین صاحب اندر نندوکیں اور چیئرمین صاحب وت گوشتا کہ ایدا باز پسماندگی ات۔ لیکن نی ایش ہیں کہ منا یاد ہیں، چیئرمین صاحب تو باقاعدہ سوشل ورکر ہیں اور سیاسی مردم ہیں اور معلوم ہے کہ ایدا مچا مکران ءَ، مچا خاران ءَ اور چاغی ءَ 1 کلومیٹر سڑک ءِ ہم پکا نہ ات آ زمانہ۔ مدا مدا اے ڈیولپمنٹ بیتا۔ ٹھیک ہے نا، اچ 70 بعد ءَ، پدا 80 ءَ، پدا ایک جمہوریت آتکا اور وطن واجہ چیئرمین بیتا اور ڈیولپمنٹ شروع بیتا۔ اور پدے انچو نے تعلیم حوالہ ہم بیتا۔ نی ہمے مئی زانتکار، ہمے شاعر، ہمے ادیب، آ وتی زمانہ ءَ کوشش کتا، مثلاً میر گل خان نصیر، عطا شاد، یا دگہ مئی کہ عبداللہ جان جمالدینی صاحب لٹ خانہ جوڑ کتا اور باقاعدہ شیر و مری ہم یک جوانیں بلوچی افسانہ نگاریں۔ ڈاکٹر مالک بلوچ، آ وت ہم افسانہ نگاریں، آئی افسانہانی کتاب ہم چاپ بیتا۔ کریم شورش، ٹھیک ہے نا، ملک محمد پناہ، اور ایون حسین محمد عنقا۔ بالکل، عنقا صاحب ہم باز مزنیں یک نامے ادب حوالہ ءَ۔ اور اے دراہانی ہما کوشش، محنت بیتا کہ مئی سیاستدان آنی ویژن ءَ دیما برتا کہ نی مکرانی تہا چکت ڈیولپمنٹ بیتا۔ آ زمانہ ءَ چیئرمین صاحب ءَ یاد انت کہ اچ کوئٹہ ءَ تو گوادر ءَ شتئے تو 4 روچ لگتا۔ بالکل۔ اچ اید روانہ بیتئے، شپ ءَ ناگ ءَ بیتئے، پدا روانہ بیتئے، پدا شپ ءَ پنجگور ءَ، پدا سیمی تربت، چارمی تو روچ ءَ شتئے گوادر ءَ رستئے۔ مرچی صبح ءَ 7 بجہ اچ ایدا روانہ بی، تو شپ ءَ 7 بجہ رسئے۔ 6، 7 بجہ۔ ٹھیک ہے نا؟ انچو کوسٹل ہائی وے بیتا۔ اچ کوسٹل ہائی وے انچو ڈیولپمنٹ بیتا کہ مئی ہما فشرمین باز ہے نا، مچھراں، مچھی گراں۔ آہانی مچھی ہما دا خراب بیتا۔ مرچی باندا کہ صوبہ شپا آ کہ کایا شکارا، وتی مچھی آ صوبہ روانہ کاں ڈاٹسانی تھا یا گاڑی ہے یا کوچ ہے دا، 5، 6 بجہ کراچی ءَ رس۔ آنی واسطہ ڈیولپمنٹ کہ بیتا، سڑک جوڑ بیتا، وت تئی معاشی حالت باز جوان بی، بدل بیتا، گچین بیتا۔ انچونے مئی بلوچستان تہا دو بارڈر ہیں، افغانستان ہیں، ایران ہیں، ٹھیک ہے نا؟ اچھا، اے بارڈران ہم تو فائدہ زورے اور ضرورت استیں۔ اور پدا یک مزنیں بیلٹ سمندر ہے، یعنی 900 کلومیٹر سمندر ہے۔ اور چہ کہ پسنی ہیں، گوادر ہیں، تربت ہیں، یعنی آ بیلٹ ہم اور باز مزنیں ایدا پوٹینشل استیں۔ سیاحتی حوالہ ہا اور کاروباری حوالہ ہا۔ پدا فشرمین کہ اگر آنی زندگی چینج بیتا نی مچھی باتا۔ اور اچ ہمے بارڈراں تو فائدہ زورگ لوٹے تو باز جوان بی، پرچے کہ مئے اے ٹائما مئے ورنا ڈگری دست آئیں، نوکری نی۔ اور سرکار چکا نوکری بدے؟ تو باید کہ سرکارا کہ ہمے بارڈرانی سرا باقاعدہ انچونے یک سسٹمے بہ بی کہ یک ٹریڈ حوالہ باقاعدہ انچونے کہ یک معاہدہ ایران و پاکستان اور ایران و پاکستان اور افغانستان مابین بہ بی کہ بارڈر ٹریڈ ضرورت استیں ادا۔ پچے کہ چیئرمین صاحب تو بارڈر مردم ہے، ایش زیادہ معلوم ہے کہ آئی ورنا نیچے من ترا گوشی کہ اگر تئی معاشی حالت مستحکم بہ بی، ترا اگر لوگ ترا نوکری رسی تو تو اچ ہما دہشت گردانی دستا یا غلط راہ تا تو انتخاب نہ کنے۔ اگر منا زر نئے، ہچ نئے، تو بے روزگار، لازمی ہمیں بے روزگاری باز چیز فرما اور ہمیں منی نوجوان دہشت گردی نیمگا رہاں، غلط دستانی نیمگا رہاں، غلط سوچانی چے کناں کہ بھئی منی واسطہ ہچ نئے، تو ما اے راہ اختیار کناں۔ باز جوان۔ چیئرمین صاحب، انچو کہ زندگی پدا گوشاں کہ عارضی ہیں، ہمیں مردم کہ واجہ عطا اللہ صاحب، مینگل صاحب تعریف و توصیف بو، غوث بخش بزنجو صاحب۔ بزنجو صاحب۔ گل خان نصیر ہے، تو لازم اشانی کارانی ویژن۔ مطلب سماج توکا تو کارے کنے، انسانیت ءَ فائدہ بی، تاریخ توکا ہوں تو حصہ بی۔ او اگر تو ذات بارہ سوچے، وقت حساب ءَ مرگ ءَ بعد کس ترا یاد ہم نہ کن۔ بلے اے وڑیں ویژن ءِ بوگ ءِ لوٹی مئے چاگرد ءِ توکا، بلے ہر کس وتی انپٹ ءَ بداں۔ تو اے حوالہ ءَ چچو ضرورت استیں کہ سیاسی ہما لیڈرشپ ءِ بلائیں کردے، پرچہ درائیں چیز گوں ہمودا باں، قانون سازی ہمودا بی، یا پروجیکٹ و یونیورسٹی جوڑ باں، ہاں، اودا صوبہ اسمبلی ءَ چہ منظوری ءَ بعد جوڑ باں، یا سینیٹ و قومی اسمبلی ءَ۔ بلے آ وھدیں ویژن ءِ نہ بوگ ءِ وجہ چی بوت کنت خیال ءَ؟ ایشی من عرض کنی کہ میر غوث بخش بزنجو ءَ یک نظریہ ات۔ آئی ءَ مارا وتی نظریہ دا۔ سردار عطا اللہ خان مینگل ایں، شہید وطن نواب اکبر خان بگٹی ایں، میر گل خان نصیر ایں، خیر بخش مری، ایشاں وتی آ نظریات ءَ، ما وان نظریہ باید فالو کناں۔ اور اے وقت ءِ تا بالکل بلاشبہ من ہمے چے گوشیں کہ ڈاکٹر عبدالمالک بلوچ آ بالکل ہماوان ءِ پیروی کو اور تعلیم اور صحت ءِ میدان ءِ تا آئی ہما کارکردگی کہ شاید اے 70 یا 76 سال چنکا مارا بوتا کسے نہ کرتا۔ اے تعریف کنگی کپی شا چے وا ہٹ کر، سیاست ءَ ہٹ کر، آئی کار کرتا۔ یونیورسٹی جوڑ کو، او انجینئرنگ، تے مقصد چی کہ درائیں لیڈراں توکا وڑے ویژن بی۔ ویژن بہ بیت اور آئی ہمے کاراں کو۔ نوں ما ہمے چیزاں لوٹن۔ ہر سیاسی پارٹی باید ہمائی را فالو کن۔ نوں ہر چنکہ وزیر اعلیٰ ہر چے سرفراز بگٹی صاحب مئے وزیر اعلیٰ ایں قابل قدر، آ شت تربت، ڈاکٹر مالک صاحب کارکردگی ءِ تعریف ءَ کو۔ نظریاتی آوان اختلاف ہے۔ ہستے، ہستے، ہاں۔ بلے کار آئیں تعریف ہو۔ اچھا، جام صاحب آ شت تربت، آئی تعریف ءَ کو۔ اور نواب ثناء اللہ خان ہر یک کے تعریف ءَ کن، باید مئے سیاسی لیڈر ہمے چے وے مطابق ءَ کار کنن کہ آوان تعریف ءَ دومی مردم بکن۔ مردم وتی تعریف ءَ وت مکن۔ یا منی یک ورکرے منا روچی بھئی تہ منی تعریف ءَ بکن۔ نہ۔ باید تی سیاسی مخالف عامیں مردم تی تعریف ءَ بکنن۔ اور ڈاکٹر عبدالمالک بلوچ تعریف ءِ قابل انت کہ آئی ہمے کاران کو۔ نون اے وقت ءِ تا ضرورت ہمیش انت تمام سیاسی پارٹیاں، چاہے Peoples party, be N P, national party, مسلم لیگ یا دومی پشتونخوا، آ باید ہمے سلسلہ وتی دارن کہ بھئی تعلیم ءِ، صحت ءِ میدان ءَ اور زراعت، اے وقت ءِ تا ہمے معیشت پاکستان ءِ بہ زراعت ءِ سرا اور مائنز اینڈ منرل، اگر ایشان سرا آوان کار کو، مئے مطلب، کم و بازے غربت ءِ سرا، بے روزگاری ءِ سرا قابو کنگ بیت۔ مائنز اینڈ منرل اے وقت ءِ تا یک باز مزنیں چے مئے بلوچستان ءِ۔ خصوصاً ہمے ضلع چاغی۔ چاغی ءَ تو باز مائنز ءَ، بالکل۔ آ دا اے وقت ءِ تا ہمے ماہر گوشنت کہ ہماوان مطلب مہارت ہست مائنز ءِ چے وتا۔ 48 قیمتی ایں، مطلب دھات ہستاں اودا۔ آوانا درگیجگ ءِ ضرورت انت۔ اور مزنیں گپ ایش انت کہ شما علاقہ ہرچی در بی، ہما علاقہ ءِ خاطرا تا 1 فیصد باید مخصوص بکا۔ بلوچستان ءِ دوارگ ہما ضلع ءِ خاطرا کہ آئی تعلیم اور صحت معاملات باید دیما بروان۔ باز جوان۔ جی شرفدار، لازم بلوچستان قدرت ہر نیمگا